السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر ہے تے اینجھے ویلے تہاݙے نال میں سانجھی کریندا ہونداں راجدھانی دی کہاݨی۔ میرے نال نال رہو، راجدھانی دی کہاݨی وی تہاکوں ݙساں تے سفر وی کروں کہ راجدھانی دے وچ اڄ دیاں خبراں ہن کیا۔ اسلام آباد دے وچ اڄ دیاں وݙیاں خبراں مارکا، جیویں تہاکوں میں سویرے ݙسیا ہئی کہ آصف علی زرداری چین دے دورے دے اُتے ہن۔ انہیں چینی صدر نال ملاقات کیتی ہئی۔ اڄ انہاں دی چین دے وزیر اعظم لی جیانگ نال وی ملاقات تھئی ہے۔ اوندا اعلامیہ وی جاری تھئے، اوندا حال حویلہ وی ݙیندے ہیں۔ وزیر اعظم شہباز شریف صاحب اڄ نجکاری دا جیڑھا عمل ہے، اوکوں مقررہ مدت اچ مکمل کرݨ دی ہدایت ݙے ݙتی ہے۔ انہاں آکھیے جو حکومت دا کم کاروبار کرݨ کائنی، نجکاری اچ کہیں قسم دی کوئی رکاوٹ جیڑھی ہے، او برداشت نہ کیتی ویسی تے نجکاری دے عمل دے وچ جیڑھا تعطل ہے، او وی ساکوں کہیں صورت اچ قبول کوئی نہیں۔ حکام اجلاس دے وچ وزیر اعظم کوں بریفنگ ݙتی تے انہاں ݙسیا جو پہلے مرحلے دے وچ 10، ݙوجھے مرحلے دے وچ 13 اداریاں دی نجکاری ہوسی۔ تریجھے مرحلے دے وچ جیڑھے باقی بچے کھچے ادارے ہوسن، انہاں دی نجکاری کیتی ویسی۔ شہباز شریف آکھیے جو ملک دی ترقی کیتے سب کوں مل کے کم کرݨا پوسی۔ ضروری اصلاحات نال ہی معیشت بہتری آلے پاسے ویسی۔ صدر مملکت آصف علی زرداری چین دے وچ جیڑھا ہے گفتگو کیتی ہے، جیڑھا اعلامیہ جاری تھئے اوندے وچ اے ݙسایا ڳئے جو آصف علی زرداری سئیں ہوریں چین دے وچ اے آکھیے جو افغان عبوری حکومت دہشت گرد گروپیں کوں ختم کرے، شدت پسندی دے خلاف زیرو ٹالرنس ساݙا ہوسی۔ ایں عزم کوں وی انہاں نے دہرائے۔ اعلامیے اچ آکھیا ڳئے جو افغان حکومت دہشت گرد گروپیں کوں ختم کرݨ دے کیتے واضح اقدامات کرے، افغان سرزمین کوں ݙوجھے ملکاں دے خلاف استعمال کرݨ توں روکیا ونڄے تے اساں روکیسوں۔ پاکستان چینی اہلکاراں دے خلاف دہشت گردانہ حملیاں دی سخت مذمت وی کیتی ہے تے چین وی دہشت گردی دے خلاف پاکستان دے قربانیاں کوں سراہے۔ چین پاکستان دی صنعتیں تے ایکسپورٹ کوں ترقی ݙیوݨ واسطے تعاون کریسی، ایں ڳالھ دا اعادہ وی کیتا ڳئے۔ اعلامیے دے وچ سی پیک فریم ورک دے تحت اڳلے منصوبیں دے انتخاب تے وی اتفاق کیتا ڳئے۔ اہم پیش رفت ہے صدر مملکت دے دورہ چین دے حوالے نال، جیڑھی میں تہاکوں ݙسیے۔ ایں توں علاوہ اسلام آباد دے اہم خبریں دے وچ اڄ جوڈیشل کمیشن آف پاکستان دا اجلاس ہا۔ چیف جسٹس پاکستان دی سربراہی دے وچ کمیشن نے لاہور ہائی کورٹ واسطے نو ایڈیشنل ججاں دی منظوری ݙتی ہے۔ ایں توں علاوہ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ جیڑھا ہے اڄ پیکا ایکٹ کوں اسلام آباد ہائی کورٹ دے وچ چیلنج وی کر ݙتے۔ پی if you جے دے صدر افضل بٹ the طرفوں درخواست دائر کیتی ڳئی ہے، جیندے وچ آکھیا ڳیا ہے جو پیکا ایکٹ عالمی انسانی حقوق دے خلاف ورزی ہے۔ تے اڄ لاہور دی اینٹی کرپشن عدالت نے وزیراعظم شہباز شریف تے حمزہ شہباز کوں رمضان شوگر مل کیس چوں بری کر ݙتے۔ اینٹی کرپشن عدالت نے اڄ فیصلہ سݨائے۔ فیصلے وچ آکھیا ڳئے جو عدالت ݙوہیں فریقیں کوں ٻہوں تسلی نال سݨے۔ کیس the مدعی جیڑھا ہے او منحرف تھی چکے، ایں ڳالھوں ملزمان کوں بری کیتا ویندا پئے۔ کیس دے وچ قومی خزانے توں 19 کروڑ روپے خرچ کر کے رمضان شوگر مل کیتے نالا بݨاوݨ دا الزام ہا۔ تحریک انصاف دی 8 فروری کوں لاہور اچ مینار پاکستان تے جلسہ کرݨ دی جیڑھی درخواست ہئی، اوندے اتے اڄ عدالت نے ڈپٹی کمشنر کوں حکم ݙتے کہ او اڄ ہی اوں درخواست دے اتے اپݨا فیصلہ سݨاوے۔ ایں ویلے تک، جیڑھے ویلے تک میں ویڈیو ریکارڈ کریندا پیاں، ڈپٹی کمشنر دا فیصلہ سامݨے نہیں آیا۔ ہک ٻی خبر جیڑھی ہے، ساݙے ملک دے ڄٹ بھراویں واسطے ہے، چاریں صوبیں دے وچ، بلکہ ایں آکھوں صوبائی حکومتیں کوں اے آکھ ݙتا ڳئے کہ وفاقی تے صوبائی حکومتاں رواں سال اے جیڑھی کݨک رہی ڳئی ہے، اوندی خریداری نہ کریسن تے نہ ہی ملک بھر اچ کݨک دی امدادی قیمت دا تعین کیتا ویسی۔ سیکرٹری فوڈ دی قومی اسمبلی دی قائمہ کمیٹی کوں اڄ بریفنگ ݙتی ڳئی ہے تے اوندے وچ جیڑھا ہے اے ݙسایا ڳئے، I am F توں قیمتاں ڈی ریگولیٹ کرݨ دا وعدہ کیتا ڳیا ہا، I am F نال کیتا ڳیا وعدہ جیڑھا ہے او پورا کیتا ڳئے۔ خیال رہوے جو پنجاب حکومت پچھلے سال کݨک کائنا خریدی ہئی۔ سندھ تے خیبر پختونخوا حکومت دی طرفوں کݨک دی خریداری دا اعلان وی تھیا تاں انہاں نے کݨک خریدی وی ہئی۔ ایں سال تاں تھڄوں امدادی قیمت دا تعین وی کائنا ہوسی۔ ڄٹ بھرا جیڑھے اپݨی کݨک راہی کھڑن، او اوپن مارکیٹ دے وچ جیڑھا ہے او کݨک وچیسن۔ تے ایں موقع تے کمیٹی دے رکن معین وٹو اے ڳالھ کیتی ہے کہ حکومت اے اقدام کریندی پئی ہے تے اے ڳالھ وی ذہن اچ رکھ گھنے جو اڳلے سال کݨک کوئی نہ رہیسی۔ اے ذہن اچ رکھ گھنو کہ حکومت اگر امدادی قیمت دا تعین نہیں کریندی، ڄٹ تے کساناں دا خیال نہیں رکھدی، معاف کریسو، تاں ول جیڑھا ہے اے ظلم ہوسی کساناں نال۔ گورنر پنجاب اڄ کساناں نال ملاقات کیتی ہے تے انہاں نے آکھیے جو بجلی چوری دے خلاف اقدامات جیڑھے تھیندے پئن کساناں دے خلاف، میں انہاں دی مذمت کرینداں۔ کاشتکاریں تے ایف I R ݙیوݨ بالکل مناسب کوئی نہیں۔ ٹرانسفارمر لہا گھنݨ، بلا جواز پریشان کرݨ قابل افسوس ہے۔ موجودہ مہانگ دے وچ کسان جیڑھے ہن، انہاں دا زندہ رہوݨ مشکل تھی چکے۔ کسانیں توں نوالا کھس کے شہریں دے وچ روٹی سستی کرݨ مناسب ڳالھ کوئی نہیں۔ پیپلز پارٹی کہیں صورت وچ وی کسانیں کوں کلھا نہ چھوڑیسی، اے ڳالھ انہاں نے کیتی ہے۔ اے ہے جناب عالی اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال کیتی ہے سانجھی۔ اسلام آباد تے راولپنڈی دے شہریاں واسطے ہک خبر وی ہے جو او پاݨی ذخیرہ کر گھنن 10 توں 19 فروری تک خان پور ڈیم دی صفائی تھیسی۔ ایں ڳالھوں پاݨی دی سپلائی متاثر رہسی۔ اسلام آباد کوں 5.5 ملین تے راولپنڈی کوں 13 ملین گیلن گھٹ پاݨی ملسی۔ ڈیم دی بھل صفائی دی مہم دی وجہ توں اے اقدامات کیتے ویندے پئن۔ ایں ڳالھوں اسلام آباد وچ جیڑھے لوگ ہن، او اپݨا پاݨی شاݨی ݙیکھ بھال کے خرچن انہاں ݙینہاں دے وچ۔ اے ہے جناب عالی اڄ دیاں خیر خبراں۔ ہک ٻی خبر بنگلہ دیش چوں آئی ہے۔ کہ مظاہرین شیخ مجیب الرحمان دا جیڑھا گھر ہے او ساڑ ݙتے، بھا لا ݙتی ہے، ہتھوڑے نال حملہ کیتے۔ انہاں شیخ مجیب الرحمان دے بھرا دا گھر وی ساڑ ݙتے۔ چٹاگانگ، سلہٹ، رنگ پور اچ شیخ مجیب دے مجسمے وی اڄ ول تروڑے ڳئن۔ عوامی لیگ دے رہنماواں دے گھراں کوں وی بھا لائی ڳئی ہے۔ اے مظاہرے شیخ حسینہ واجد دی تقریر دے بعد شروع تھئے ہن۔ اے جناب عالی اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی میں کیتی ہے تہاݙے نال سانجھی۔ باقی خیر خبراں تہاکوں ݙیسوں کل۔ کل تک میکوں ݙیو اجازتاں تے ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میری اے جیڑھی کہاݨی ہے تساں ایکوں سانجھا لازمی کرݨا ہے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو، لائک کیتی ونڄو، کمنٹ کیتی ونڄو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اتے وی کمنٹ the option ہے، لائک the option ہے، تے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلائے، بیل آئیکن وی ضرور دبا چھوڑائے۔ نال ہی ٹویٹر تے اگر تساں ایکوں ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی ری پوسٹ تے کمنٹ the option موجود ہے، کر چھوڑیا کرو۔ کل ول ملسوں، رب سوہݨے دے حوالے۔